ہر چیز شمے وس ماسانی خدمت ءَ بکنت۔ ماسانی پاداں بچکت، منی واجہ نبی ءَ چے گو؟ گوشت، الجنۃ تحت اقدام الامہات، جنت ءِ موٹو کجا پٹے؟ سرگردان ءَ پہ چکر ءَ جنے چلگاں چار ماہن۔ جنت ایش انت، ماسے پادانی چیرا انت۔ الجنۃ تحت اقدام الامہات۔ جنت ماسانی پادے چیرا انت۔ کسی ماس شتا شہ دنیایا، ہر پنچشنبہ ءَ قبر ءَ برا، ہر جمعہ ءَ قبر ءَ برا، واجہ نبی ءَ گوشتا حق معاف بی۔ اگہ زندگ انت، روزانہ برا زیارت ءَ بکن۔ واجہ نبی ءَ چے گو؟ گوشت، پسا و ماسا را ہر کسی گو قدر و ادب ءَ چماں برز کہ سیلش کن، ہر سیلا حجے۔ ہر سیلا، ہر سیلا۔ اصحاباں توار کو، یا رسول اللہ، گڑا اینکہ تو کوتی حج ما صحبت شام ماسا سیل کناں، پسا سیل کناں، اینکہ حج پما جوڑ بی۔ واجہ نبی گو، اللہ پاک عزت شد زیادہ سخی۔ آ ہستی پس ماس کہ پرائی سیلا حج ثواب رسی، گڑا پرائی ناراض کنگا چی ورسی؟ آ قیمت آ ریٹ ہم سیل کناں گڑا۔ آ ریٹ ہم سیل کناں۔ انچیں مردم آتاں منی دہ گوشتگ، مولوی صاحب، واز بکن مروچی، چے واز کنی؟ منا زاگا شہ گسا کشتا۔ پس گوشی، منا زاگا شہ گسا کشتا۔ یہ رنگیں زاگ جہنمی نیں چی ہو بی؟ دوزخ چماں نبی چی ہو بی؟